ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭلار؟ ياخشىمۇ؟ ئاللا سالامەت قىلسۇن ئىنشاللا. مەن بۈگۈن 6 ئايلىق قىزىمغا، 6.5 ئايلىق قىزىمغا يەنە بىر تاماق تەييارلىماقچى، ئۇنى سىلەر بىلەن ئورتاقلاشماقچى. ئىككىنچىسى، يەنى ئۆتكەنكىسى بىرىنچىسى. بۇنىڭغا كېتەرلىك مەلزىمىلەر ئازراق كاۋا، مەن بۇنى توغراپ مۇزلىتىۋالغان ئۆتكەن يىلى، يازدىن ئىشلىتەمەن دەپ. ئۇندىن بىر تىلىم كاۋا، بىر تال سەۋزەم، بىر باش بەرەڭگە. بۇلارنى ئاقلاپ، يۇيۇپ، كىچىك توغرىۋالىمەن. مانا بۇ كاۋا، ياڭيۇ، سەۋزىلەرنى توغرىۋالدىم. ياڭيۇنىڭ يېرىمىنى توغرىدىم، يەنى بەرەڭگەمنىڭ يېرىمىنى توغرىدىم. چۈنكى سەۋزىلەر بەك جىق بولۇپ كېتىدىكەن. ئۇنىڭغا مەن بىر چاي ئىستاكان سۇنى تۆكۈپ، پولۇنى دەم يەتكۈزگەندەك ئەڭ تۆۋەن ئوتتا پىشۇرىمىز. مانا مۇشۇ ھالەتتە پىشىۋاتىدۇ. بوش ئوتتا مۇشۇ ھالەتتە ئاغزىنى ئېتىپ، ئىچىدىكى سەي كۆكتاتلار پىشقۇچە كۆكتاتلار پىشۇرساق بولىدۇ. پىشۇرۇپ، ئانىڭدىن كېيىن قىلىدىغان مەشغۇلاتنى كۆرسىتىمەن. مانا بىزنىڭ كۆكتاتلىرىمىزمۇ مۇشۇ ھالەتتە پىشىۋېتىپتۇ. چاتال بىلەن ئېزىپ بېقىڭلار. پىشقان پىشمىغاننى كونترول قىلىش ئۈچۈن ئېزىلگەن بولسا پىشقان بولىدۇ، ئېزىلمىگەن بولسا يەنە ئازراق سۇ قوشۇپ پىشۇرساڭلار بولىدۇ. مېنىڭ مۇشۇ ھالەتتە ئەزسەم، مانا ئېزىلىپ پىشىپ بولدى. ئەمدى مەن ئوتنى ئۆچۈرۈپ، چاتال بىلەن ھەممىسىنى راۋۇس ھالەتتە چاتال بىلەن كۆكتاتلارنى ئېزىۋالىمەن. مانا مۇشۇ ھالەتتە مەن ئېزىۋالدىم سەي كۆكتاتلىرىمنى. ھەممىنى ئېزىۋالدىم. ئەمدى مەن قاچامغا ئېلىپ، قاچامغا ئەپ بولدۇم. ئەمدى مەن مانا بىر چاي قوشۇق ئەتراپى، يەنى مانا بالام تاماق زەيتۇن يېغى قويىمەن. مۇشۇ ھالەتتە يېگۈزسەڭلار بولىدۇ. بۇ ھەم سەي كۆكتات قەۋزىيەت قىلمايدۇ. بەلكىم سورىشىڭلار مۇمكىن، نېمىشقا بۇلارنى ئېزىسىز، ئەزمەي چايناپ يېگۈزسەك بولمامدۇ دەپ. بىز ئۇيغۇرلاردا چايناپ يېگۈزىدىغان ئادەت بار، ئەمما تۈركلەر چايناپ يېگۈزۈشنى ئەيىب كۆرىدۇ. نېمىشقا؟ ئېغىزدىن ئېغىزغا مىكروب بار. شۇڭا بالىلارغا ئامال بار، ئېغىزغا چايناپ يېگۈزمەي، ئېزىپ، قوشۇقتا يېگۈزۈش ياخشى. شۇڭا ئامال بار ئېغىزىڭلاردا چاينىماي يېگۈزسەڭلار ياخشى. بىزلەر بۇ ئېغىز چايناپ، ئانىسى، ئاپىسىنىڭ ئېغىزى، ئۇ بۇ دەيدىغان ئىشلار بار. ئەمما ئېغىزدىن ئېغىزغا مىكروب بولىدۇ دېگەن ئىشنى بىز ئويلىمايدىكەنمىز. ئەمما تۈركلەر ئېغىزىغا بىر نەرسە ئېلىپ يېگۈزسە، بالىغا بۇنى ئەيىب دەپ بىلىدۇ. ئەڭ چوڭ ئەيىب دەپ بىلىدۇ. شۇڭا ئامال بار ئېزىپ يېگۈزۈڭلار. بۇنىڭدا يا تۇز يوق، بالاڭلارغا ھېچقانداق زىيانسىز. سەي كۆكتات، ھەممىسى پايدىلىق، ھەم قەۋزىيەت قىلمايدۇ. مۇشۇنى سىناپ باقساڭلار بولىدۇ، ئىنشائاللا. بۈگۈنلۈك ئىككىنچى تامىقىم مۇشۇ.